ओ
ملے فرمایا سر او مانا تے حال والا ہنا پتھر میں تو کے کھڑو ٹے وچوا عبادت کرندے کرندے مری رب کے تو عرض کرے سونی سا وا مجا مالک ہنا کے نیڑو بناو تے پتھر دے اندر رکھی کرے ہنا جو شہر جو پتا اے جو کھائے پیڑا اللہ اکبر نہ کے کیا تو دیا رے کیا تو کھا رے کیا تو پیا رے وا ملاد کرنے میں تو کیڑو فائدہ ہوا
Shabbat Shalom.